सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे असां हिननि संतनि, महात्माउनि, दरवेशनि जी दामन में ईंदा त जीअं असांजी सोच, ٻڌي بهتر ٿئي. اسان جي جيون ۾ ٿورو دک اسان کي تمام گهڻو لڳندو آهي ۽ گهڻو لڳڻ به اها مالڪ جي رحمت آهي. ان جو مقصد آهي جيئن اسان کي بيماري ٿيندي آهي اسان علاج ڪندا آهيون. اسان کي پنهنجي ساڙ، ڪروڌ، جلن، خرابين جو به علاج ڪرڻ کپي. اسان جي پنهنجي غلط انداز، غلط کاڌا پيتا، طور طريقو، جيون کي غلط رستي تي هلائڻ کي ٿورو اسان بهتر ۽ چڱو ڪري ڇڏيون اسان پنهنجو پاڻ خوش ٿي وينداسين. حقيقت ۾ ٿوري بيماري يا دک اسان کي ياد ڏياريندي آهي پنهنجو پاڻ کي بهتر ڪري وڃو. پنهنجو پاڻ کي چڱو ڪري وڃو ۽ اهو حقيقت ۾ اسان جو علاج هوندو آهي. اهو اسان جو ٽريٽمينٽ هوندو آهي. تنهن جي ڪري اسان پنهنجي جيون کي بهتر ڪندا اچون ۽ ساڙ کي ختم ڪرڻ جو طريقو آهي. مالڪ اسان جيترا به آهيون اسان سڀني کي خوش ۽ خوشحال رکيو آهي. اسان جيترا به آهيون پنهنجي کائڻ کان سڀني کي وڌيڪ آهي. سڀني کي مالڪ ايترو ڏنو آهي اسان پنهنجي گهر، پريوار، ماحول، سنسار ۾ سڀ خوشيون. صرف اسان پنهنجو پاڻ کي ٿورو ڏسي ڪري صحيح ٿيون. اسان ٻئي کي ڏسي ڪري ڪو جلندا آهيون ان ۾ پنهنجون خوشيون جلائي ڇڏيندا آهيون. نه ته اسان جو جيون حقيقت ۾ اسان پنهنجو پاڻ کي ڏسون اسان کي ڪوئي دک آهي ئي نه. ليڪن اسان کي جيئڻ جي ڪلا ۽ سمجهه ٿوري اچي ۽ جيئڻ جي ڪلا ۽ سمجهه اها ائين هوندي آهي جيئن هڪڙي سنت ڏي هڪڙو شخص ويو، چي سائين منهنجي جيون ۾ جيڪو آهي ڪڏهن هلچل، ڪڏهن پريشاني، ڪڏهن دک، ڪڏهن سک، ڪڏهن خوشي، ڪڏهن غم سڀ هلندو آهي. توهان جيڪو خوش رهندا آهيو ان جو ڪارڻ ڇا آهي؟ توهان کي خوشي ڇو آهي؟ اها خوشي اسان کي ڇو ناهي؟ تڏهن سائين چيس ٻن ڏينهن کان بعد واپس اچجانء. ۽ جڏهن ٻن ڏينهن کان بعد واپس آيو، سنت جيڪو ڪوٺيا هئي، ڪوٺيا جي ٻاهرون جهنگل هو، اتي ويٺو ٿيو. ۽ اتي ويٺي جيئن آيو سنت ويٺو هي به ويٺو سڄي ڪچهري ڪندو ويٺو سنت کي چيس توهان مونکي گهرايو اڄ جواب ڏيندو چي جواب ته مان توکي ڏئي ڇڏيو چي جواب ته ڪهڙو ڪجهه ٻڌايو هي ته نه مان ڪيئن سمجهو چي ڏس مان هت ويٺو آهيان مان پنهنجي ڪتيا کان جنهن مهل به هوندو آهيان ٻاهر نڪري ڪري ويهي رهندو آهيان چي واڻ آهين جي عمر گهڻي ٿيندي چيس اهو 100 سال کان مٿي ٿيندو. چي پوء هي جيڪو پودو آ، چي هن کي سال کن ٿيو هوندو. چي هي وڻ، چي سي 20 سال کن ٿيا هوندس. چي هي جيڪو گهاس، چي اهو سي موسم سان اگندو آ، ختم ٿي ويندو آ، پنهنجو پاڻ سڙي ويندو آ، جيڪو به آهي. چي پوء گل ڦل، چي سي موسم سان اگندا آهن، ڏاڍا سٺا لڳندا آهن. چي پوء ڪنن جي وچ ۾ پتا، چي اهي به سڀ هوندا آهن. جيڪي به آهن. چي پوء جڏهن مان هتي ويندو آهيان چي نه جڏهن ڪا ٿڌي هوا لڳندي آهي ڪجهه لڳندو آهي ته پوء جيئن هوا هلندي آهي سڀ پنهنجي خوشي ۾ جهومندا آهن. اڄ تائين ڪڏهن انهن جي وچ ۾ مان ساڙ نه ڏٺو آهي ته هي 100 سال وارو چوي 20 سال جو ٿي ڪري مان جي سامهون جهومندو پيو آهي. جيڪو موسم سان اگيو، موسم سان اڀريو، اهو به جهومندو پيو هوندو آهي ۽ ٽيهن سالن وارو به جهومندو پيو هوندو آهي. ڪڏهن مان ٽيهن سالن واري کي ساڙ سان ڪونه ڏٺو، ڪالهه اڀريو آهي وري اڄ پنهنجو پاڻ کي لوڏيندو وڙهندو آهي، پنهنجو پاڻ کي خوش رکي کڙو آهي. مان گلن کي به ڏٺو آهي، اهي هوا ۾ اوڙاهي جهومندا آهن، جهڙا ڪنڊن جي وچ ۾ پتا جهومندا آهن. يعني هر ڪو پنهنجي خوشي ۾ پنهنجي آنند ۾ خوش آهي، ڀئي جيڪو مان آهيان اهو صحيح آهي. جنهن ڏينهن اسان کي اها سمجهه اچي وڃي جيڪو مان آهيان اهو خوش آهي ته پوء اسان جي جيون ۾ ساڙ ۽ جلن ايندو ئي نه، اسان سڀ سدائين جهومندا رهنداسين، وڏو هجي ننڍو هجي، خوش هجي خوشحال هجي. اسان سڀ خوشين ۾ جهومنداسين ۽ سنسار ۾ سک ۽ آنند ٿيندو ۽ اسان جو چهرو سدائين ٻهڪندو هلندو. تنهن جي ڪري اسان پنهنجي جيون ۾ ٻهڪڻ سکون. ٻئي کي ڏسي نه پنهنجو پاڻ کي ڏسي. ٻيو ڇا ٿو ڪري ان کي ڏسي نه ٻيو ڪيترو وڌيو ڪيترو گهٽيو ان سان ساڙو ڪروڌ نه. ليڪن مان ڇا، مون کي ڇا ڪرڻو آهي، مون کي پنهنجي خوشي جو آنند ڪيئن وڌڻو آهي. جنهن ڏينهن اسان کي اها سمجهه اچي وئي، ان ڏينهن اسان جو چهرو سدائين ٻهڪندو رهندو، سدائين خوش رهندو ۽ ان جي لاء سچل سائين چيو، جڏهن به ڪنهن جي لاء ڪجهه لڳي ته صرف اسان ارداس ڪيون مالڪ ان کي به سمت ڏي مون کي به سمت ڏي. انهي وقت ٻنهي کي سمت جي ضرورت آهي، ٻنهي کي ڪروڌ جي ضرورت ڪونهي، ٻنهي کي ساڙ جي ضرورت ڪونهي. ۽ جنهن ڏينهن ٻنهي کي سمت آئي ته باقي ته پوء سڀ ڪجهه بهتر ٿيندو، سڀ ڪجهه چڱو ٿيندو. سو جيڪو پاڻ وارشڪ اتسو ملهائيندا ان جو مقصد انهي ڏينهن تي اسان پنهنجو پاڻ کي ايترو اتسو، پيار، سچي سائين جي رحمت ۾ ڀرون، اسان جو جيون اهڙو ٻهڪي جو اها ٻهڪ، اهو آنند، اها خوشي اسان جي چهري تي جڏهن هجي ته وري سڄو سال اسان جو چهرو ٻهڪندو ئي رهي، خوش خوشحال ئي رهي ۽ بهتر رهي، اسان جو جيون سدائين آسودو ۽ هريو ڀريو رهي.